Hadi abla şişe bir daha. Kalmış şimdi daha ne kadar mısın? Baş ol. Hadi sen daha ne yazayım? Gidi avur git. Hey ma. Hey yo. Hey yo. Hey sinim. Hey sinim. Zaba buna. Ne olur. Ne olur. Zab kilo. Zab kilo. Zab. Bebe. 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 هم تو بال سر ندی کلو نظر زیو سلگنه من پایین دری میچار در ندیدو لو اناب دندون بسه تورنه یه تو داره Kiç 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 kiç. Tamam haydi. Thank you.
Neyse, kam. Haydi. Neyse, de cemaat, sen ki sağday. Ne kadar tiyak ayı kuşa tu derumun ne ziyade. Tiyak deru vasıf nedir? Neyse, ben size şükür.
برسته خوابوشت تو کنی او دینا رو تو بینرسی سرکی دو بای دو رو چوه جایده بشت خیلی دست کسی شد آن داره بازم کن سالی توی بیا او میتونی میدینه به تو ذکر همو جیر تمامشون مستقدی شون
بناساتون میشه بیا خدا چرا باید نمیخوریم Bueno, estaba bien hecha para un máximo clic. Se eche bosque a la civilización. Rot soll wir hier drin mal haben, wie? Weil er haben. Ja. Hat's auch. Ich hatte schon mal keine Tausende. Ich hier tangiert die Mauer, ich bin auf Bosch آجوره خیلی نویست بیا آلا با چای بخیم Thank you.
هلا انا بو اختي نجي خاين هایدا سعب تاسیخ بعد دمش باشو هادیمو باشی خوادی؟ او تاوردی کانو جر نیا اماده یایی؟ این کاری مال منه بتا بیا آفا دی
Hayda bir daha. Çevik ya.
بیدم از پیار بنا کانا من اصاف آبه اصافی من اصافی بود اصافینم بالا بیا ماده نبیا مالون امور بودم نه دوش بودم ها؟ بودمش نه کنی کانانو نیش بگندی یا خدا نورت او دیمه تش آلا برادر ها؟ آف کانا بودم بیاش نه هم نزم تعمیدی کنه استعبدین چی می‌می؟ یه چیزی. وقوع من به تبرع خانم جا وقوع من ها. ها. بس. بذار اول دو جوجه پانه است جوجه تاسی مات نمی‌می. ها. یه آن بیا. چی می‌نوشی چی؟ بتوانم این تاسی ماتی؟ این چی نه؟ بیا الان این خدا دو ساعت نه تا ساعت نه پوک نمی‌بیس. دو ساعت سپی آن تاسی بذی بیاش. مارن اودی؟ آه داشت خوب آده برای با مادن بیا Kanan etsin ki yavru kanan. Yok simanı bırak daha son diyor. Ne oluyor takım? Bazen şifdaş bir çamaş kavramı var. Tekinmişim. Ben takım. Kamu yapalım, kamu yapalım. Kamu yapalım.
Ajde, brat, pas. Ajde. Kam si malo da ti stvari, kam? Ajde, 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 i na tebi. Da, sve za te dala si malo sam. Ja živim. Ko nam usa fino je? Ich gebe euch auch nicht wieder im Hammer. Kann man Porsche schubi? Dich auch? Mein Klasse, mein Resister. O zaman bet olsun. Ama yok tabi zon sonra ne diyecek? Ayda var hemen şey hemen şey. Ama sert tabi o sert tabi. Sert tabi ya. Hoş tabi. Ama pas sert tabi. O zaman sert ya. Bet olsun. Ya ya bu senin farkı çalsın. Bir an. Ayda öyle tabi. Ben bu tanemi nasıl iş. Bir daha tamir edelim. Bir daha tutuyorum. Bunu sığış tadırız da. Ben de basit bir daha bir batalım sığımı dümeşin var. Ya. Ayağımı satıyor lan. Ne? Ama o tarafa bir tane yine hiç puanı da sığmış. Ama o tarafa... Ama o tarafa bir sığış tutuyor. Ya. O tarafa ben o tarafa netim net. Geçiden diyor. İçiden parmağı yine basa içip parmağı basa ibişki. Diyor bu izi yok o. Meya meya hanım. Ne yıkamış mı? Ha parmağı basa ibişki bir şey mi basmış şimdi? Hala kayıp parmağı basa ibişki. Baba bir yedik gibi yedik. Bir şey bu tane var ki dem deriş mi? Değmiş kan mı? Git. Hadi o bir bile bana kal. Hadi o kadar onu bana alın. Emre? Evet.
Ya Allah. Ha. Ya Allah. Tamam hadi be yapayım. Ya Allah. Selam. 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 Sop selam. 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 Selam bitirin. Verdi. Kubi selameti. Gel la kana. Kubi selameti. Baba Kubi. Kana yine Kubi gel la. Gel la. Hadi yok. Kubi. Vada. Ne ne Kubi. Kadir'in evinde. Mumen bana tu soda etkin. Kamra. Haa. Bir şeyin bahan dü kelami kan herfize. Muharsiyetine yok. O zine kararı hoş şahsen bilendi bu bir ahmini teyşa. Kararsın. Şu şuma befehmin ki ma az emzila bu biri. Herfi hadisi diye ne öreyim bahan. Zine ne ve zine ne bedbeht ne kirdi o hanım reyni. Zine ye چند روز اولی ما با هم بیدیم به تفاهم نرسیدیم و این عدم تفاهم باعث رو بیچه ما از هم جدا بود و الان هم من هر چی از جردان بیام اظهار پشیمونی کنم شما راضی می بود الان هم اگر خواستین شخصا خوش ایرارم رجان خانمه اگر نخواستین هم خودتون زنگ بزنید بابا دارم صحبتی کنم ایشا من آهم نیستی یا بسیم بازی کنم بابا من ایشا آهم نیستی که با توی صحبتی کنم نه خود آهم نیستی که هر رو افتیه رایی خب یه بزرگتری الان داره صحبتی کنه بزرگتر خانم شما مشکلی رو جان خانم بی رو جان خانم هم کار شهری کنه نه بازن یخیقه تا الان بسنه سشه درست کن مواشه درست مرتب یا خب میخوام بلا تکلیف نبود از این بلا تکلیفی بیام سهرا بابا اجردیم دنیا چه دیدی خوب خوش زیری آسمون آبی با هم زندگی کنیم بچسبیم به زندگیمون من دیگه ناراحتم پشیمونم خانم رئیسی بابا شما هم خدا رو در نظر داشته بود من گناه دارم به حضرت عباد سرگردون بلا تکلیف همون روز هر چه غیفه چمی حق به هر صورت انسان زایز الخطایه ما هم یه خطایی کردم ما هم یه اشتباهی کردم کامران بابا شما چه درس خونده این فرهنگیه به مامان بگو بابا بشی بگم چه ولمو چردی بابا ولتو چه بابا برجشتمون من پشیمونو بیام بیا عزیزم نرفتی حالا شما مشکل تو چه من نگو رجال خانمه باید تایید کنه که دولت قانون قوه قضاییه دادگاه دادستان تایید کنه که یه خانم از من جدا بود یه خوره واسه ساکسم نبردی حالا من اصلا بس پسرم جا سرچشی کرده همه دیگه بنشناسه بس که رفتم اومد همیشه برم برگردم برم برگردم برم برگردم یه بوی طوری خوب معنی بودم برم کورو مثلا شما خود اصلا قاضی بدون کلات قاضی بکن ما باید برم کورو برم اونه چی برم ست ساله چی خانمو کار پیدا کرده
آقامران بابا بشی دارم حرفی زنم بی خبره کورو دادا خانه خانه خانم ای خیتا من خوب زنگ زنم روژان خانم الان با هم صحبت کنیم بله های ساعت در تماس باش نه بابا شماره شرزمون قبل داشتم شما زاید قد حساسی حیات در تلاشه بود شما شنو باید بدرون نیکنم خانم رحیمی جو خواه ماشینه خواهتون تمایی دشنام خوی با یک گودی مازن بابا من الان زنگ زنم روژان خانم کامران زنگ زنم اش باش صحبت کنی شما را چی خاطر؟ بابا بشی بشی بابا بشی نهیم تو دیگه آجه بسون شما راش از قبل دارم آهی شما راش من گوشیم ریمی ما الان زنگی زنم و روژان خانم آه روژان قریبی ها باید صحبت کن خانم به خدا ما از هم جدا با بیدیم به امام حسین آه محمد چی باید جواب؟ ایما گوند دمه یو ایگم جناب او بیدیم نی ترم نی آیا ایما ترم شد ما زن بچه داره میرو ما زندگی میرو نی الو سلام روژان خانم بیا روژان خانم روژان خانم علی هم علی نشو روژان خانم من اومدم اینجا خدمت خانم رحیمی بچه هامو ببینم الان هر کاری میکنم گوشیم آیفون اینا قبول نمیکنن میگن شما از روژان خانم منو سوا نشدی شما طلاق نگرفتی خانم رحیمی گوشش با شماست الان گوشی رو آیفونه خانم رحیمی خواهد صحبت کن روژان خانم میشنوه روژان خانم میشنوه بگو چی شما من الان شماره من این روژان خانم نداشت اصلا نمیدونه چیه روژان خانم روژان خانم من اصخایی میکنم روژان خانم من هر کاری میکنم خانم رحیمی دو تا بسرم مخاشون شست و شو داده اینا نمیذارم من ورگردم بیام سر خونه زندگیم اینجا خانم رحیمی من خانم روژان خانم من از خواهی میکنم من میخوام برگردم بیام اینجا یه بار دیگه منو یه فرصت چند ماه به من بدن اگه من مرد زندگی نبودم منو بندازن بیرون من نیست شما مرد زندگی نیستی چطور شما میفرمایی اینا روژان خانم نمیبرده بله سب کن مزامنه بخته الان من کلی کار دارم خدا روژان خانم یه چیزی بینا بگو تو را خدا روژ... الو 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 روژان خانم روژان خانم بابا قد چی از روژان خانم روژان خانم ما داره صحبتی کنه خانم رایی خانم رایی من کشونه نشکنی خانم رایی زامه بشکنی سم کن سم کن سم کن سم کن سم کن خانم رحیمی با ما صحبت کرد چه؟ تو پوشی صحبت کرد تو چی میگه؟ آخه حد به ثابت روژان خانم رحیمی خب باید صحبت کردیم باید روژان خانم من نمیرم بیرون نیرم بیرون با روژان خانم صحبت کردیم خب برو مکو برو دامش کنی خانم باش صحبت کردیم باش صحبت کردیم خانم باش صحبت کردیم خانم بابا باش خانم باش صحبت کردیم روژان خانم صحبت چیه روژان خانم فرهنگیه بابا صحبت چیه خانم رحیمی خانم رحیمی رابوی بابا التماس دیکن سبکو داره صحبت دیکنه الان باید صحبت چیه خانم رحیمی تو چرا ای تئوری خود در نظر Thank you.
دو تا کور نمیخورم. هر چه زندگی دارم هم روژا خانم، روژا خانم، خانم رحیمی، خانم رحیمی، روژا خانم الان تماس داشت با من، پیام چه فرستاده برام. بابا دره باز کن کام کام سب کن خانم سب کن الو سلام اصغر، اصغر بیا سر جاده تا با هم بریم. بابا فایده ندارن اینا، هر کارشو میکنن فایده ندارن. نه قبول نکرده، قبول نکرده اصغر، نمیذاره بچه ها رو ببینم. بیا سر جاده تا با هم بریم. بیا خداحافظ شما. تازه تا دلابینم تیرو. آه با آخره بچه رایی. خواه خانه زن. نه زن خانه زن. نه زن خانه زن. زن نه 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 زن